در بسیار سامانه‌ها پنج شد که شوهر سوم شما محبس شدگی همین گپ یگان اساس واقعی داره؟ بله. خیلی الهی توبه ما خیلی. خیلی نزدیک. برای خداوند همین خداوند برایم آفریده بوده که کدام ما را ببینه توبه کنه. همین من هستم کم کم خدا را به یاد میاریم توبه مدومن میکنه سازه. برای من عجز الهی توبه میمونم. الهی توبه. راست دیگه من پلان دارم که دو شوهر نکنم دو زن بگیرم. بعد عروسی من یک 4-5 ماه گذشت. ما در ایران زندگی میکردیم، در خانه من در شوهرم زندگی میکردیم. لباس میپوشم یک جامعه میچینم، همه میداره تماشا میکنه، اینترس میکنه. میپریدم ایران. شوهرم محکم کرد. میخوام مثال کار میکنم که من نمیتونم. سرما در پیش یگان کس مثال خام کنم که بگم در پول روان. هر چند نزدیکانی خودم باشه نمیتونم. نه که اگر چسبانم کنه ها در پیش رقص کنم چسبانم کنه مایل راضیم. خودم آفیزگیشان همه چیز برای کیف خودم میکنم. رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن. برنامه سری‌های نفته با دوباره همراه اپای رفاقت بانو منظور هر یکی بینندگان کانال رحیم پروداکشن میگردد. یک بار دیگه باز اپا جان با برنامه نوبتی ما خوش آمدید. تشکر احمد زنده باشید. و این برنامه با اون خصوص بود که گپ اوید شوهر سوم شما میره. شما زید نیستین اوید شوهر سوم شما کمتر معلومات گیریم شما. نه چی با؟ در بسیار سامانه‌ها پنج شد که شوهر سوم شما محبس شدگی همین گپ یگان اساس واقعی داره؟ بله. کمتر شهر میدادین؟ شما کار نداره دیگه فقط برای شوهرای ما میپرسه. برای که عین زمان در سامانه‌های یوتیوب نسبت شما گپ شپ بسیار شده و پرسماتر نسبت برنامه‌های شما، نسبت هر یک لباس شما، نسبت هر یک گفتار و کردار شما در این مومن همین یوتیوب طلب کرده که ما شما را برنامه کنیم. با همین خاطر میخوام که بفهمیم برنامه بینندگانی که این لحظه ما را تماشا دارن میخوام که بفهمم با کدام سبب شوهر سومی که شما در برنامه یکم گفتن که کلیت خانه قطیکو یک توی تماشای با دبدبه گذراندیم میخوایم بفهمیم. راست دیگه شوهر ما همراه شوهرم یک 6 ماه زندگی کردیم. زنی شوهر سوم قطعی وای شوهر ما کمازیست داره. کمازیست یعنی که 3-4 کماز داشت. بار میبردن میوردن دولت‌های خارجی. بعداً وقتی که یک من راست دیگه درباره خیلی بیزنس‌هاش یگان معلومات ندارم. اون چیزی که مرا گفته من را شما را میگم مثلا. بعد در این بین یک کماز چند هزار دلار بار میزنن. کمازهای شوهر ما بار دیگه کس. خب بعد وقتی شفیار مثال بار میگیره بعد باید دولت‌های خارجی براش هم شفیار نابود میشه هم کماز هم بار. بعد همه این مثال بار و کماز همه را در گردن شوهر ما میزنن که مقصد کماز ایته بود شوهر چی شفیار ایته بود مقصد بارا تا گرفتگی نابود کردگی. باری گمشدگی کماز گمشدگی آدمی که بارا برده گم کرده و از همین سبب اساسی محبس شدن شوهر شما بله گم شدن همین کماز قطعی بار شد. بله. بعد وقتی که ما بعد عروسی من یک 4-5 ماه گذشت ما در ایران زندگی میکردیم، در خانه من در شوهرم زندگی میکردیم. چی میگن خشتمانم در خانه خشتمانم زندگی میکردیم. بعد من تاجیکستان اومده بودم مادر بزرگ چی میگن ببین که کسلی خیلی مریضی قند داره. وقتی که بیبیم کسل شد من تاجیکستان اومدم. بعد 10 روز پس باید ابرانم میگشتم میرفتم به خانه مثال شوهرم که ما روزی که ما بلیط گرفتیم 3 روز بعدی که ما باید میپریدم ایران شوهر ما محکم کردن. محکم اما در ایران محکم کردن. اینجا اما آدمی که بورا در کماز شوهر ما بور کردگیه میره ایران هم خیلی میره در مثال دادگاهی اوجا میره سود یعنی در سودی اوجا میره مقصد شوهر ما را میگیرن محکم میکنن. بعد ما وقتی که ایران رفتم خیلی خشتمانم شون اومدن ایرپورت گرفتن من بردن رفتیم خانه دا که بعد گفتم که مقصد محمد که جای گفتم که محمد خیلی زندان شدم خیلی. بعد ما چند بار رفتیم که میخواستیم ببینیم ما اکتینیکو چون کتابچه زکس دارم
فقط با اون کتابی زکس ما اجازه میدن که ما شوهر ما ببینیم مثلا یا یعنی شما زنی واقعی همون بودن با همون خاطر شما را اجازه میدادن که بدون بله بله بعد به زکس ما даже ممکن است در اونجا که مثلا مادرشان بدرویده پیش شوهر بعد ما چند بار رفتیم که باید شوهر ما ببینیم متاسفانه ما را نشان ندادن شوهر ما بعد دیوای ما قریب 2.5 ماه زیاد در ما ایران بودم بعد ببینم که با کسل شد و خشتمان گفتم که مامان جان من باید تاجیکستان روان کنیم که چون که ببینم کسل مریضی قند است بعد وای کردیم بعد خشتمان گفت که رفاعت جان عروسی نازنینی من اینجا خانه تو از تاجیکستان فراموش گفت مثال اینجا خانه تو شوهرت میبروی از زندان گفت مقصد بیست ده که ما در اونجا شوهرم قدیم نبود راست دیگه مثال یک دولتی که دولتی آزاد نیست در رنگ تاجیکستانی خودمان ما خیلی دختری خوردگی گشتگی مثال چه خیلیش یک 14 روز خدا دروغم نکنه فقط گریه میکردم در روان میکنم در اونجا ما خیلی از او را سوز راست دیگه نمیفهمیدم او گپی ما را ابسولوت نمیفهمیدم که من چی میگم دیلم تنگ میشید وقتی قدشان گم میزدم خیلی هر کس با کار باری خودش ما در اون خونه یه روز دو روز توقت میکنید چقدر نمیشود و گرفتن روان میکردن تاجیکستان 1.5 سال شوهر مجدد کردم که از زندان نبرامد و خودم برامدم کار کردم با پای کارباری صنعتی شده بله اگر دیم بورا باز برای بیا بو میگیریش راست دیگه با کچ خیلی بگم شوهر ما 1.5 سال وقتی که محکم بود دیده اینا زیاد شد 2 سال زیاد شد بعد یه روز در جای کارم بودم بعد با یک فتح سفید هم خیلی یک شو پروگرام داشتیم رقص کردستم که در ما حال قیسینگل هم زنگ میزن قیسینگل چی من؟ یا نمیگن قیسینگل کردم چون خیلی زنگ زد ما همین تلفن رو برداشتم و خیلی نشان دادم گپ زدم با واتساپ ده گپ زدیم بعد گفت که زنی دویی میگن مرده که با لفظی بیا زنی دویی گفت کجا هستی گفتم که یه روز عروسی دارم گفتم شوهر میکنم گفتم شوهر کردستم گفتم و یا سریوز میفهمیدی انگپی ما شما حاضر کردین یعنی ما که شوخی کردم گفتم که نه گفتم دویت نبرامد گفتم از زندان گفتم من این وقت گفتم مقصد چی میخورم چی میپوشم مثلا من مادرم قدی برادرم در مسکو زندگی میکنم من همینطور که مادرم مادرم پول رو روان کنم مثلا وجدانم نمیبردارد برادرم هست که در مسکو مثلا هم میخونم مثلا کار میکنم من نمیتونم سرما در پیش یگان قسم مثلا خام کنم که بگم در پول روان کنم هر چند نزدیکانی خودم باشه نمیتونم کاغدا من خودم هنر دارم تالنت دارم برای چی من کس دیگر پول بگم بعدم خیلی گپ زدیم گفتم عروسی دارم یه روز عروسی میکنم و یا سریوز میفهمیدین در مقصد که سم دلت شوهر میکنم بعد خشتمانم تلفن گرفت تو عروسی ما هستی تو از پسر ما طلاق نگرفتی چرا شوهر کردیم خالی رازبو سرزنش کردن شما یعنی من راست دیگه گفتم بسته قپسیخشان کنم عصبانیشان کنم گفتم تلفن ها کشتم دیگه نمیبردارم زنگ میزنم نمیبردارم بعد زنگ زده از زندان که شوهر ما گفتن که خیلی زن توی کدای عروسی کردم خیلی عشق خیلی گپ خیلی نه معلومات دارم تمام زندگی شما انجام بیفت یعنی بله و اومدم بعد کار کردم خودم دیگه همش راست دیگه بگم نامرم علیش کردم چون که این قلق در مثال نه خر نه خبر در بسیار مراسم‌های توی معرک‌ها بسیار کنسرت‌های سومنوی بسیار جشن‌های دا می‌بینیم همراه شما یک پسر یعنی یک شیربچه همراه شما می‌گردد آیا همون شخص شوهر شما یگان نزدیک شما یگان اخرانی که شما درباره شما پس یعنی چی رول بازی میکنه که ای دگونهاتون در نزدیک ای رفیقاتون نزدیک در که معروف هم میگفته باشه یه بچه خرابه نامش نمیدونم انا خیال آدمه که ای پستی تو بلندی هم وقت درباره شما راست دیگه معروف جان از سال 2013 ما یکدیگر هم میشناسیم معروف جان برای ما هم برادر هم اپا هم اوتا هم اوچه هم دگونه همه چیزی من هسته برای که در بسیار روزهای پستی دستی ما رو گرفته است هم مثال ما 6 روز قریب طولی نه چند سال میشه 7-8 سال میشه و یه جایی در لباس پوشی در مکیاژ ما در
ҳама корбори ман ёрдам медиҳад. байни шумо танҳо муносибати дӯстӣ, бародарӣ, наздикӣ ҳамин чиз аст, тамом. Не, байни мо ягон чи нест, мо мисол Маъруфҷон дӯсти наздик ҳастем, бисёртар ки аз сабаби ки бо Маъруфҷон шӯхи бисёр мекунам, ва бе ӯ наметавонам. Беҳтарин хай худмон дӯститон бояд идам зиёд шавад, меҳрумоватон идам зиёд шавад. Ана саволи дига апай Рафоат ба шумо чунин дода мешавад ки оиди сару либоси шумое ки дар чандин барномаҳо дар бар мекунед, дар чандин ҷойҳое ки мешинен истироҳати шахсии худтон хатин дар бар мекунед, бисёртар сару садоҳо нисбати ҳамин либосҳои шумо дар сомонаҳои иҷтимоӣ бисёр паҳн мешавад. сиёнкҳои махфӣ ва чандин наворое ки последнее время дар сомонаи ютуб нисбати шумо гапу чапро зиёд кард. оё ҳамин чиз ба иззати нафси шумо намерасад? Халардор намешавед ки мисол либоси ма ҳамин хеле мардум нисбати ма ҳамин хеле сарзаниш мекунад, ҳамин хеле гапҳоро мегӯяд. шумо роҳ афтода намешавед? барои чӣ роҳ афтода бошам? мисол ман ҳам ина ба мухлисони шумо, ба мухлисони худам ҳамин мисол гуфтанӣ ҳастам ки ҳар чизе ки дили ма бихоҳад, ман ҳамон чиза ба бар мекунам. мисол дили ма мехоҳад ирӯз куртаи тоҷикӣ мепӯшам, намехоҳад пага формаи европейский мепӯшам. агар як мухлиси бахшиш, як девона агар як либоси ман мақбул нашавад, миллион кас дига мара занг мезанад ки мо ҳам чӣ хеле ҳастим, ҳам хел қабул дорем, ҳам хел мисол санъаткор бояд фақат як стил дошта боша, як намуд бояд бигардад, не, бояд чизои нав ба нав бипӯша, як чизои бипӯша ки мисол мардум интерес кунад, бо як аст. мисол ман як либос мепӯшам, як ҷома меҷунбонам, ҳама медорад тамошо мекунад, интерес мекунад. боз агар ман агар маҳкам кунам худман осуна қадари пӯшам, ҳеҷ кас мара тамошо намекунам. шумо ҳаловати санъати хитона, ҳаловати ҷодаи эҷоди хитона дар баландиш фақат дар просмотр, дар лайк, дизлайки мардум мебинед? Не, ман барои просмотр, барои лайк, барои мисол тари бо як зангулача мегӯям ку, як зангулача кумушка на ютуб пул кор мекунам, на барномаҳои шумо пул кор мекунам, на ягон чӣ ман пул кор намекунам. ман ҳар чизе ки мекунам барои кайфи худам мекунам, рақс мекунам барои кайфи худам, офизагишам, ҳама чиза барои кайфи худам мекунам. мада гапи ягон кас важни нест. шавҳари якум, дуюм, сеюм кардин, якумаш ба мошина, хона ва манзила ба ҳамаш, шавҳари чоруми шумо бояд чӣ кора бошад, сатҳи зиндагиш чӣ хел бошад? ягон бор андеша кардем? рост дига ман план дорам ки дов шавҳар накунам, дов зан бигирам. ана ин гаптон барои кори мо бениҳоят чизи хуб шид ки менависем ки Рафоат зани зан гирифтани шавҳар не балки зан мекунад. яъне ин гап як ҳазл буд ба фикрам аз ҷониби шумо? не ҳазл буд, шӯхӣ буд, просто гуфта мухлисоро биханданам. лек дар ҳақиқатан шавҳари чорум карданӣ нестед? шавҳар карданӣ ҳастам, бояд дар ҳамин дофи ки шавҳар мекун аст, дар оянда бояд як шавҳаре кунам ки чӣ хел бигӯям, шавҳаре ки то абад ҳамроҳи ман бимонад ва ба қадри худам, ба қадри мисол чӣ бигӯям, акӯ мо бои ба давлатам нестам, мақсад барои давлат савлати ки ман дорам, мақсад ба қадри ҳамон бираса. беҳтарин. ана баъд гуфтем ки мада пулдор, мошиндор, рӯши қадар боша, мада проблема нест, не ки кисаи чапаш пур боша ку шавҳари чорум ҳамчунин. хай марост дига шавҳари чорум чӣ кор мекунам барои ман? хона дорам, ама чӣ дорам, фақат меям истироҳат мекунам, меброям. хона домод дори? не хона домод бори, хай намедонам, хай ягон хона ки дига падарка кунам, ягон ҷои вайш нест. дар шавҳари чоруми хитон фикри тифл ба дунё оварда накардем? насиб иншалло. барое ки дар ваёш гуфтем ки ҳоли ман тайёр нест, мисол чандин проблемаҳое ҳастанд ки ман ҳал кардагӣ нестам. аллакай соли 2021 шид, иншолло ки соли файзу баракат мешавад. мақсад шавҳари чоруми шумода фикри оилаи мустаҳкам, зиндагии хуб ки то абадан буравад. агар ки розиш ба шумо пешниҳод кунад ки тарки санъат кунед, ман ба тамоми қулло зиндагӣ баландтаринш барои шумо пешниҳод мекунам, лек фақат тарки санъат кунед. розӣ мешавед? майли, чӣ бинем, розӣ мешавам.
مقصد شما میگه که ما میخوام که رقص کنم جای دلخوشی باشه همه چیزا رو بگه تنها در خانه در پیش ما کنیم مقصد برای خودتون مثلا زن هستین محبت خودتون دل خودتون فقط همه چیزا در ما خالی کنیم نه که اگر چسبان کنه ها در پیش رقص کنم چسبان کنه من راضیم اگر چسبان نکنه تو چسبان نکنه بس نمیکنم هر یار میگم جنبوندن اوندا میاد تا سازک در اون جا کم بدوزه فهمده؟ بهترین نفر افرادونو اساسا سبب برنامه ما الان گپ یکم بود که گپ درباره شوهر شما بسیار رفت خیلی اوید زندگی شما اوید فعالیت شما مادرتان و پدرتان زندگیتان در برنامه یکم قصه کردیم شرط نیست اینا گفتن و در انجام صحبت با کلی اون نفرانی که ما را تماشا کردن و بسیاریش شاید در کامنت‌ها لکه نوشتگی باشن که چندین دشنامه کرده باشن بسیار چندین سخن‌های نیک گفتگی باشن و هر یک اونها چی گفتن یا جان عزیز ما هر یک همه برنامه و هر یک جایی که ما را دعوت میکنن همین فقط درباره کامنتاری های ما را سوال میتن که چی با گپود مینویسن خیلی میگم ولی نیواژنیه بو میگم نیواژنیه مرا کی چی میگه کدوم مرا دوست میداره قدر میکنه من همین خیلی هستم ما در زندگیم دختر زنده دلم دختر دروغچی نیستم دروغ گپ نمیزنم چی کنم پستالیت نمیکنم سن یکم کس گپ نمیزنم چیزی که هست آزاد و روشن ما با مخلصای خودم با مردم سربلند تاجیکمون مثلا همش شاد و روشن گفتگیم که من چقدر دختر هستم چقدر زندگی گذروندگیم مقصد دیگه من که کدوم چیزی مینویسم من یکم کامنتاری اما نمیخونم مردک برای نمیخونم نه سرما بیان میکنم برای که من هر یک چیزی میکنم برای خودم میکنم یک سامانه یوتیوب اصالچای کیم چه نام داره اما بسیارتر نوارای شما را میپرتاید با یگان شخص نزدیک شما وابستگی داره ما راست میگم من درباره چیز نمیدونم حتی نواری که شما در اینستاگرام میپرتاید بعد از 10 سکند یا اینکه 1 مینوت پس الکی در اون سامانه پیدا میشود هر یک عکس شمایی که میونه در اون سامانه پیدا میشود با شما یگان علاقه‌مندی نداره ما در راست میگم که جان رحیم جان ما در یوتیوب کانال ندارم کانالم کشودگی نیستم که درباره ای هم نمیدونم یکی او کدومی هست سر خچه خوردنی هستم ازش هم میگریزانم بگوشه خیلی اینا دوستان عزیز اویدی اپای رفاعت نه بخشش ما همو کدومی به نام ما کانال کشودگی خیلی هم بچرم اونم دو تنگرم ای پشتی ما کار میکنم خونهشون دو نان میبرم مشتر من راضیم من دوام دادم بگیم ایش نرو خیلی ایلوی توبه ما خیلی نزید برای خداوند همین خداوند برایم آفریده بوده که همین کدام مرا ببینه توبه کنه همین من هستم کم کم خدا را به یاد میاریم توبه مدومن میکنه سازه برای من عجز الهی توبه میمونم الهی توبه دوستان عزیز خدا نگهبان تا برنامه‌های آینده رحیم پروداکشن